روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء، واللعنة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. سوالا زیاد شده، امشو هم سوالا ره خالی توغ مونی. قبل از او باز چند دنه سخت مریض استه، مختلف آدما، بعضیا میسج کده که د کمپ استه گرفتار، سخت مریض هم استه، بعض دوستا امینجی مریض دارن، مختلف آدما دیگه. خلاصه هر کس که گفته و اونا که د دل شی گفتنیه، بری تمام ازیتا مریضا و یک دو نفر د مرض کینسر مبتلاین، بری شفای تمام ازی مریضا یک دفعه سوره الحمد را قرائت کنین. بسم الله الرحمن الرحیم. الحمد لله الرحمن الرحیم. مالک یوم الدین. ایاک نستعین. اهدنا الصراط المستقیم. صراط الذین انعمت علیهم غیر المغضوب برای شفای امراض و برای سلامتی و ظهور امام زمان یک صلوات هم بخوانید. خو گفتن درباره فلسفه نماز که استه اگو کتاب را بیان کن. درباره فلسفه نماز دمزی عنوان چند کتاب است، البته ما ای د فارسیه. د اردو یک چند کتاب دیدم درباره فلسفه نماز، از آقای محسن قرائتی است، بسیار خوب کتابه و عام فهم هم است، برای امزی بچای هشتم، 10م، دمزی لیول، بر کلانا هم میتنه، خوب خوب نکات است دمزی عنوان فلسفه نماز. د اردو هم ملاو مشنه و انشاءالله چند روز بعد اراده است اینجی یک بوک فستیوال هم د سید آباد میزنی و زیاد کتابا از کراچی انشاءالله خواسته، اونا برسه دیگه. اون از اونجی کوشش نی رنگه تام کتابا ره که دوستا موگن مهیا کنی و هر کتاب نبوده که شمو آرڈر بیدین، انشاءالله برای شمو اونا ره میخوای. دیگه د ای باره می آقای قرائتی خوب خوب کتابا دره که د اردو. همیته یک کتاب فلسفه نماز د خیال مه از آیت الله دستغیب، او هم د اردو استه. موگه د کلاس بچا یک دیگه خو ره دو میزنه اور او د گوشای از مو میرسه، آیا ازی روزه مو باطل موشه؟ ازی روزه که استه از شنیدوی شی باطل نموشه. دو قسم شنیدو، توخ کن، دو قسم استه. یک دفعه مو درو گپ میزنیم تا آوازا د گوش مو میرسه، مو گوش نمیدی که چی موگه. امیته مو منیخ گپ میزنی، چند نفرای دیگه هم گپ می‌زنه، آواز ازنا د گوش مو میرسه. ایر د عربی سماع موگه، این شنیدن. ای فرق نداره. یک دفعه خو تو توجه میدی خوب که درو چی موگه، ایر استماع موگه. اینی شی بری آدم بد اثرات داره. یک دفعه تو موگه تو د غم شی هیچ نی، خو آواز شی د گوش آدم میرسه، ای فرق نداره. او که خو تو گوش میدی، اونو بد اثرات داره. یا امیته بعضیا سوال کده که مو که د بس و غیره موری اونا گانه می‌زنه، منی کوچه آدم کراچی موره، دیگه جاگا موره، د کوچ او گانه می‌زنه، یا بازار درو رئی، هوټلا یا دیگه گانا زده، دیگه آیا او د آواز د گوش مو میرسه، او حرام استه؟ او هم امی جواب شیه. اگه خالی د گوش تو میرسه، تو توجه نمیدی بری شی، خو فرق نداره. امته د گوش آدم میرسه، حال مو گوشای خو بند نمیتنی. لیکن اگه آن تو گوش مونی که درو چی ډایلاگا موگه، چی گپا موگه، د او صورت بز او گوش ددوی شی حرام موشه. ایر موگه گوش ددو، یک دفعه خالی میشنوی. ای که گوش میدی، خوب توجه میدی، اینی چیز که استه حرام استه. دیگه ای او کسانی که دو می‌زنه هم روزه شی از دو زدو باطل نموشه، لیکن معنویت شی هم آثار روزه ختم موشنه از دو زدو. باز سوال کده که بغیر روزه دیگه کدام چیزا تقوا را زیاد مونه؟ خو تقوا توخ کن، ما او روز گفتم که یک قدرت است، پاور منی آدم. او امی که د توجه تو گناه ره ترک مونی، هر گناه ره آدم ترک کنه، ازی صفت تقوا پیدا موشه. انال مثلاً بعض آدما د بعض چیزا گفته موشه عوام که تقوا دره، لیکن جامع تقوا ندره که د باره هر چیز تقوا داشته باشه. انال فرض بسیاری آدمای د حد شراب خوردو تقوا دره، اور تو لاک بوکش خو تو شراب نموخوره، سوچ هم نمونه. بسیاری از مو امیتری، مو سوچ هم نمونی شراب بخوری. ای چیه؟ اینم یک تقوایه. یک بوبره مو نموری. یا د باره قمار زدو مو امیتر که استه سوچ هم نمونی که قمار دی. یعنی تقوا د باره بعضی گناها مو دره، لیکن د باره هر گناه آدم امیته تقوا داشته، امی صفت ره داشت، اونو موشنه تقوای جامع. او چیزا دیگه هر گناه ره که آدم ترک مونه د توجه، او ازو تقوا پیدا موشه. د توجه چر گفتم؟ ازی که ممکن اگو بغیر توجه از صبح تا شاو اگو ملاو نشد که اور دو دیه، ای تقوا ازی پیدا نموشنه. چر اگو د گیر شی میماد، ای دو میزد شد. د توجه مینز که این شمو میتنین، وسایل شمو آیه، بازم دو نمیزنی، خود خو روک مونی. اینی صفت ازی که استه تقوا پیدا موشنه. دیگه سوال کده که امام علی که استه علیه السلام چی فضیلت دره؟ خو ای اگو تا سواله که پوره زندگی خو مو بوگی بریش ختم نموشه. بری فضیلت امام علی علیه السلام یک حدیث بوگم که استه، موگه رسول خدا صلی الله علیه و آله و سلم حدیث چه که خود امام علی موگه که تو صفات از تو، فضایل از تو ایقدر زیاد استه که تمام آوای سمندرا سیاهی تیار شونه، تمام درختای دنیا قلم جور شونه، پوره کائنات صفحه جور شونه، این جن و انس و فرشته لیکه کدو بیشنه، ای ختم نموشنه فضایل از تو، ایقدر زیاده. دیگه حال ما د دو لفظا شمو ره چی موگم که بهترین فضیلتا ره دره امام علی علیه السلام. موگه امام زمان علیه السلام چی رنگ فرزند رسول خدا استه؟ خو رسول خدا که استه تخم سادات که استه، نسل شی از پدر و مادر از هر دو میچله. ازی خاطر که استه او چون از طرف مادر خو، از طرف پدر خو موره د بی بی زهرا سلام الله علیها میرسه، اولاد ازنایه و بی بی زهرا سلام الله علیها دختر رسول، ازی لحاظ که استه او از نسل رسول خدا حساب موشنه، اولاد فرزند رسول خدا حساب موشنه. منی سادات استه، از اگو که مادر شی هم سید بشه، او سید حساب موشنه. صرف یکی مجتهدین موگه او خمس گرفته نمیتنه. د فضیلت خو هیچ فرق ندره، او که بابیش سید، او که مادر سید، از لحاظ فضیلت فرق ندرن، هر دوی شی فضیلت درن، هر دوی شی مقام درن، مرتبه درن. صرف او یه که او که از مادر خو تنها سید استه، از بابی خو نیه، او خمس گرفته نمیتنه. صرف اینی ره مجتهدا ازی منع مونه. دیگه د حساب فضایل شی آیت الله مکارم شیرازی که از مجتهدین است، از مراجع، اونای ره موگه که از لحاظ فضیلت خو منی ازنا هیچ فرق نیه، چر نسل سادات هم از مادر موره میچله هم از پدر. دیگه سوال شده که شهید که زنده است، ای چطور زنده؟ ای مطلب وضاحت ازی ره موگین کنین. خو شهید که زنده، مقصد چی که بری ازو که استه توخت د ازو معنا خو روح، ما گفتم حقیقت از مو روح است و روح مرگ هیچ ندره. از لحاظ جسمانی خو جسم از مو مومره، بیجان موشه، از فرشته، از شهیدم جسم شی بیجان موشه، موبری دفن مونی، غسل مونی، چیزا موری دفن مونی. او که موگه شهید زنده یه، یعنی خدا بری ازو خاص که استه رحمتای خو نازل مونه، خاص توجهات است، خاص شی ره خدا طاقتا داده. مثلاً فرشته خانه خو رفت آمد میتنه، دیگه مرده ره اجازت نیه که او بوره د دنیا که استه سر دیه. شهید میتنه هر ټیم دل شی بیه خانه بایه، منی معاشره خو د دنیا چکر دیه، او ره اجازت استه. البته مطلب شی نی فرشته تمام روز بایه، اونا ره اوقس خدا مقامات میده، اونا دل شی نموشه اینجی بایه. همتا که امنا که د خوب جاگه زندگی کنه، د خراب جاگه نموره. لیکن اونا ره اینتر خدا قدرت داده، اختیار داده. ایتا نی که هر مرده شاو جمعه خانه بایه. او بعض مرده که خوب مؤمن بوده، چیزا بوده، اور خدا اجازت میده که شاو جمعه د خانه خو بایه سر دیه. هر بسیاری مرده ره سالهای سال اونا نمیتنه، اجازت شی ره ملاو نموشه. ای د حساب مقام و معنویت خود انسان است. موگه راشن ای خانه که منده از اور او ره مو پیسې شی ددی، خمس شی ددی، دیگه آیا دوباره بری ازو خمس واجبه؟ نه، بری ازو که استه خمس واجب نموشنه. وقتی خمس ازو چیز که ددی، دوباره بری شی خمس نمیلگه. موگه آیا امام علی علیه السلام سید استه؟ اگر استه خو چی آیا حضرت ابوالفضل عباس هم سید استه؟ خو اینا توخ کن، اینا نسل شی از خاندان انبیاء، اینا از نسل شی از حضرت ابراهیم علیه السلام امیته چلیده، از حضرت اسماعیل تا آمده. اینا از اونجی سادات میچله. خالی اینا خو بس که آمده معصومین، مطلب لا سیادت شی زیاد شده، بزرگواری معنویت ازنا لا زیاد شده، لیکن اینا از پشت خو هم امیته سادات میچله اینا، چون از نسل انبیاء استه اینا. از ای خاطر هم سیده، ابوالفضل عباس هم سیده، تمام اولادای ازنا سید استه. خو موگه اگو چیز که گم شده انسان ره ملاو موشنه اور آدم مالک شی ره هم تلاش مونه، دیگه او اگر مالک شی ره پیدا نتنه، باز او پیسه ره یا هر چیز که ملاو شده او ره چی کار کنه؟ خو د باره ازی کم احکام شی سخت استه. البته یکی تا موگه اگر کم ارزش چیز استه، مثلا تا 70 روپیه، 80 روپیه، 100 روپیه اگر استه، یعنی کم اماونٹ استه، موگه او ره تو میتنی د رد مظالم بدی، میتنی. تا بعض مجتهدین موگه خود هم بگیری. حالا اگر ای موگفت مقلد از کیه، ما د حساب امزو ره توخ کده موگفتم، بعض مجتهدان موگه خود هم گرفته میتنی، مالک شی البته پیدا کی. اینه که تا اگر دیدی پیسه ملاو شد دگه او ره که استه زیر دی، نه، اول مالک شی پیدا مونی، اعلان مونی که یعنی پیسه انزینجی از امام باره از گیر تندور این پیسه ملاو شده، یک چیٹ لیکه کن 2-3 روز، اگر بازم ملاو نشد، شمو ناامید شدین که دیگه ای آدم شی ملاو نموشنه. د او صورت اگر او کم ارزش چیز، مثلا امی تا 100 روپیه اینتر استه، او ره بعضی مجتهدین موگه میتنی خود تو بیگر، میتنی د دخل امام باره د یگو جای خلاصه د رد مظالم بدی. اگر زیاد استه، بس باید از نماینده مجتهد خو شمو یا از مجتهد امزو که تقلید دری، از نماینده شی پرسان مونین اور او ره د رد مظالم که استه از طرف امزو آدم که مال شیه او ره میدین شی ره. موگه نکاح دو قسم دره، یک دائمی استه، یک موقتیه. موگه ما شنیدم که یک دیگه نکاح هم استه که ازو یعنی یک بچه و یک دختر محرم موشنه، او کدام نکاحه؟ ای ره مه هم خبر نیم، ای ره هر کس خبر شد مره هم خبر کنه که او سیمنه نکاح کدامه که ازو صرف محرم موشنه. صرف ای استه که بعض جاگه بری ازی که توخ بعضی هم تب د گناه مبتلا نشنه، فرض کو دو دنه هم تک منگیتره، النا خو تا نکاح شرعی خوانده نشنه، اونا نمیتنه منی کت خو گپ دی یا چکر زدو بوره. دیگه بری ازو که محرمیت بایه نکاح خوانده موشنه، یا موقتی یا دائمی خوانده موشنه که اینا منی خو محرم شنه، هم گپ زدو شنه، خنده شنه، دیگه شی حرام نبشه. او نکاح موقت استه. بس نه ای که او اگو سیمنه قسمه، سیمنه قسم نیه، امی چیز استه او. یا بعضی آدما ایتر استه که فرض کن مشترک خانه، بعض متدین آدم استه، خانه مشترک، فرض کو دو براره یا دو همسایه سالهای سال منی خانه زندگی مونه، دیگه اونا بری ازی پرابلم نشنه، زن ازی بری ازو نامحرمه، دخترای ازی، دخترای ازو که زن شی بری ازی نامحرمه، ای مسئله نشنه. اینا بعض طریقه استه که یا ای دختر خو موقتاً د نکاح ازو میده یا ازو، شرایط شی فرق نه، بس ای چی موشنه، ای فیملی بری یک دیگه خو محرم موشنه. ای بعض صورتای خو بازم اینا یا نکاح دائمیه یا موقته. ای سیم قسم بازم نیسته. موگه تعقیبات نماز صبح ره و تعقیبات نماز مغرب ره بیان کن. ای منی چیزا، منی مفاتیح الجنان بسیار د خوب انداز لکھاییه اور مستند استه. توخ کن کتابای دعا زیاد استه. علامه مجلسی رحمت الله علیه هم منی بحار الانوار بسیار دعاها ره آورده، لیکن خوبی مفاتیح ای استه که ای مستنده، چرا که شیخ عباس قمی رحمت الله علیه خو شی یک محدث بود، حدیث شناس آدم بود. او امو دعاها ره، امو تعقیبات ره، زیارتها ره آورده اینجی که کنفرم د نظر شی بالکل صحیح مستند بوده. از ای خاطر از تمام معتبر کتاب د سلسله تعقیبات و دعا و زیارتها امی مفاتیح الجنان استه، شمو د اونجی رجوع کن. موگه او زنا که از خاطر اولادای خو مسجد رفته نمیتنه، اونا بری سکون حاصل کدو چی کار کنن؟ ای شاید امو ره موگه ما که او روز گفته بودم، اگر آدم اگو ټیم پریشان استه، د ډیپریشن استه، وضو گرفته بایه د مسجد، یقینا که استه خالی مسجد بیشین، دو رکعت نماز بیخوان، بس بیش توخ مردمان نماز میخوانه، اینمی خو چی سکون میده. دیگه ای موگه اگر ما از خاطر اولادای خو آمده نتنم، بس چیکار کنم؟ خو او که اگر دیگه راه هم است، خالی مسجد، ما هم از خاطر فضایل مسجد مو گفتم، نه که منحصر سکون د مسجد بشه. خو شمو میتنین د ذریعه زیارتا ره آدم میخوان، دعای توسل بهترین دعا است برای آرامش قلب، بهترین دعا است دعای توسل را آدم بخوانه که تمام معصوم د توجه. البته مو ایتر د بی توجهی میخوانی نه. دیگه ما از علما نقل منم، این گردن خود خو بسته نمونم. علما موگه، امونا که اهل عرفان، دیگه موگه قساوت قلبی میره. مو دی ذکر مونی الله اکبر، الله اکبر، خیریت، جان جور، چی حال احوال، الله اکبر، الله اکبر، ای رنگا اینا قساوت قلبی میره. باید د توجه آدم بخوانه، ای ضروری چیزه. اگر مینگرنی که دل تو درو متوجه شی نیه، متوجه شی دل تو نیسته یا دل تو درو نمیخوایه، هر چی کم 5 منٹ 10 منٹ خواندیدی نموشه درو، امو ره قرار هیچ نخوان. ازو که قساوت قلبی بری تو بیره، دل تو ره سخت کنه، دیگه دعا هیچ نخوایه دل تو، امو بهتره امو ره نخوان. د واجبات البته ایته نیه، واجبات دل تو بخوایه نخوایه تو باید او ره انجام بدی، لیکن د مستحبات ای چیز را لازمیه. گفتم توخ کو دل تو میخوایه توجه دری خو انجام بده، دل تو نمیخوایه توجه تو نی انجام ندی. البته بعضی هم نه، خر شیطان بز همیشه موگه دل از تو هیچ نمیخوایه، بز هیچ وقت نخوانی، نه. بعض اوقات هم شروع یک 5، 10 منٹ بیشی کوشش کو توخ، ازو بعد دل تو آماده موشه، او صحیحه. از شروع هم شیطان گفت که نه دل تو نمیخوایه، او گپ شیطان گوش نکنه آدم. دیگه ای چیز را باید خیال شی ره بیلی. موگه چند فرسخ بعد که است نماز قصر موشنه، آیا از اینجی تا ناوړوک یا مو بوری نماز قصر موشه یا نه؟ توخ کن نماز که قصر موشه، بعض مجتهدین موگه د 24 کیلومتر، بعضیش موگه د 22 کیلومتر. خو احتیاط امی ره موگه که مو 24 را حساب کنی. مطلب بازم د حسابی هر کس مقلد شی استه. از اینجی تا انال ما 22 کیلومتر از کجا حساب موشه؟ از خانه تا ناوړوک؟ از خانه نه، از آخرنه خانه شهر، شهر کویټه آخرنه خانه کدامه؟ مثل سټاف کالج دین، آخرنه خانه د کویټه همدگیر سټاف کالجه. از او بعد دیگه آبادی ختم موشنه. شمو از سټاف کالج توخ کن تا ناوړوک 22 کیلومتر موشنه یا نموشنه؟ اگه نموشنه، آنا جانا، اگه نموشنه بس نیه. مطلب اگه آدم موره واپس مایه بس 22 کیلومتر آنا جانا حساب موشه. اگه خالی موری درو مثل کراچی دی، بس د هر جای 22 کیلومتر شد، از اونجی تو حساب مونی. دیگه ای ره د اولنه گیټ مشکله، ما اندازه شی البته خود ما ندرم، اونا که ډرایور اونا شاید بهتر خبر بشه. مقصد فارموله شی اینمیه که از تقریبا شمو سوچ کن طرف نوړوک اگر رئین از سټاف کالج حساب کن تا از او جای که رئی آیا 22 کیلومتر موشنه آنا جانا یا نموشنه؟ د او حساب شمو قصر موشنه روزه. بری دست خو اور بری روی خو موگه لوشن که بزنی آیا روزه ره باطل مونه یا نه؟ از نا، روزه باطل نموشه. از لوشن زدو، اگو موگه چپسټیک میزنی، سرمه مونی، سرخی مونی. آلی بعضیا ره موگه که د سرخی که کم کم او سرخی میټاو موشه، د دان آدم موره، آیا از او اشکال پیدا موشه یا نه؟ توخ کن موگه اگر که استه سرخی خو بسیار یک معمولی یک ذره شی هم د آوی دان گډ شده موره، او فرق ندره. انال شمو توخ کن مو د حالت روزه وضو میگیری، از خاو بال موشی، دان خو ره آوکش مونی. دیگه دان که آوکش مونی هم تری شی د دان آدم مونه، او ره آیا آدم قورت میتنه؟ او ره قورت نمیتنی، او ره باید توف کنی. ام یک معمولی تری شی که مومنه، اوم که منی آوی دان گډ موشه، او شی فرق ندره. لیکن ایگه ام تری شی دیگه قرار نوش جان کنی، کچی قاطی و از روزه ام نوش جان موشه. موگه اگر اسلام موگه که بغض ایشتو کد دیگه حرام استه و بد استه، ما شمو ره گفتم هم که اگر میخواین از برکات ماه رمضان محروم نشین، بغض تمام آدما ره از دل خو بر کن، بغض مؤمنین ره، رشته دارا ره، اینا ره بر کن نه که از تمام چیزه ماه رمضان ای آدم محروم موشنه. خود شی خود خو محروم نه. بغض والا دل ره خدا هیچ خوش شی ندره، بری ازو رحمت خو نازل شی نمونه. هر چی یگو زشت کده بیلین بری خدا، خدا خوب د حساب ازو میرسه. دل از مو صاف بشه. دیگه ای سوال کده که بس مو چره کد دشمنای اسلام بری ازنا بغض ازنا ره موگی باید د دل مو بشه. خو ای کلیر دیگه، اونا دشمن استه، دشمن استه. از اونا ره مو ره حکم داده شده که یان ازنا دشمنی شی، بغض شی د دل شمو بشه، چرا دشمن استه. مو خو بنده خدای دیگه، پیروکار انبیا و معصومین استی. اونا هر چی حکم کنه مو امو رنگ. آلی معصومین گفته بغض مؤمنین ره د دل خو نیلو، مو موگی چشم، موگه بغض دشمنا ره د دل خو بیلو، مو موگی چشم. دیگه ای بیسیکلی اینمی جواب شیه. موگه د باره حورا عقیده از مو چیه؟ خو عقیده مو اینمی که هر کس مؤمن بود نو حور شی ملاو موشنه. اینمی عقیده مو. موگه 10 روز زیاد که آدم سفر کنه احکام ازو چیه؟ از 10 روز زیاد سفر کنه یا د 10 روز زیاد نیت شیشتو ره، امی سوال پرسان نه که تقدیر چیه؟ چیقس تقدیر د دست از مایه اور چیقس تقدیر د دست از ما نیه؟ ما چیقس شی اختیار از مایه، چیقس شی د اختیار از ما نیه؟ امام شی ره موگه تو یک پای خو بال کو، یک پای خو بال نه، موگه دیگه شی ره هم بال کو، موگه دیگه شی بال نمیتانم. امام موگه اونو قس شی تو مجبوری، اینی قس شی د اختیار تویه. یعنی چی؟ 50 فیصد د اختیار تویه، 50 فیصد ره که استه تو د تقدیر استه. لیکن بسیاری چیزا ره که د زندگی بری مو مسئله پریشانیا مایه، ناجوریا مایه، بسیاری ازی ره قرآن ای ره موگه که از دست خود شمویه. آیتای شی زیاده دیگه. یک آیت شی میخوانم: ظهر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس. بری زمین و آسمان و د هر جای که فساد، بیماریا، بلاها، هر مصیبت ره فساد موگه د قرآن. فساد یعنی یک چیز که خراب موشنه. فساد خالی زناکاری و عیاشی ره نموگه. فساد یعنی یک چیز که خراب موشنه. موگه هر خرابی که منی زمین د دنیا پیدا شده، ای از خاطر گناهای مردم است، از خاطر عادتای بد خود شمویه. عادتای بد انسان زندگی آدم ره جام مونه، چند جاگا ره تنگ و تاریک مونه، کارای آدم پساو موشه، آدم بی‌عزت موشه، گو حق آدم مخوره. ای از گناهای خود مویه، از عادتای بد خود مویه. قرآن ای ره موگه اینا تمام شی د قسمت انسان خدا ذلالت لیکه نمونه. امتحان استه، لیکن ایتر نیه که خدا ذلیل کنه، ای گناهای خود مویه مو ره ذلیل مونه. موگه آدم که کافی وقت دعا مونه اور دعای آدم قبول نموشه، دیگه آدم مایوس موشه، ای گناه از کیه؟ خو ای آدم باید مایوس نشنه. اینا ای کم گفتم باید باره دعا بوره بیخانه که دعا چی استه. یگو شاو د باره دعا موگم انشاءالله که دعا مو خیال نی دعا خالی امی خدایا بونډ ما بر شنه، نمبر ما بیلگه، استرالیا برسم، پیسه بایه، اینمی ره مو خیال نی دعا اینمیه. ای ره ما او روز هم گفتم، ای مثل بچای ریزه که مو موگی بچیم نماز بخوان تو ره 5 روپیه میدم، نماز بخوان بری تو سایکل میخرم. او سایکل مراد از تو نیه که بچیم چاکلیت خور شونه، تو میخوای نماز خوان شونه، او چاکلیت و دیگه بهانه شی استه. امو تر اینجیه. ای خدا موگه از هر چیز حاجت خو از ما بخواین، مراد شی نیه که تو خالی حاجت بخوای از خدا، بلکه مراد شی که خدا ره بخوای، کد خدا آشنا شو. وقتی تو دعای خو میخوای، بری خدا اعتماد تو زیاد موشه. اصل اینی چیز استه. یک صلوات بخوانی. دیگه ای که دعا میخوای مایوس موشی، قصور خود امزی آدمه که شی د باره دعا کلیر نیه، د باره فلسفه دعا معلومات ندره. ای قصوروار شی خود شی استه. باید ای بوره د باره دعا بخوانه که دعا چی استه، حقیقت دعا چی استه، دعا مقاصد شی چی استه، تا د ای مایوسی گرفتار نشنه. اگر ای بری خدا اعتماد داشته باشه، باور داشته باشه که خدا یقیناً، البته دعا از خود خو شرایط داره، ای نیه که مال حرام خورده، حق مردم غصب کده، بری رشته دارا ظلم کده، بری ایکا و بابا ظلم کده، بیا خو خدای دعا، اور خدا از اول گفته ای دعا ر ما د روی تو میزنم. مو بسیاری ټیم اینی کارا ر مونی، یک رشته دار را بغض، حق ازو ر خورده، بری شی ظلم کده، ایکا و بابا ر بری ظلم کده، بی توجهی کده، اینی کارا ر کده، بس ما ایتر خوب معصوم جور شده، خو موگی خدا اینی دعای مر قبول کو. خو ای بور توخ کو، اینی کارا ر کده، ای کارا ر جبران کو. دیگه ای چیزا هم حساب موشنه. ازی خاطر ای قصور خود آدم استه. خدا دروازه رحمت شی همیشه وازه. دروازه رحمت خدا همیشه وازه. خاص کس د ماه رمضان خدای کرته فرشتا ر بری زمین رینه، موگه هر کس هر چی دعا میخوایه بایی رو پیش ما. لیکن شرایط شی، مال حرام منی کوری ازی نبشه، زبان ازی پاک بشه، اینی شرایط رسته دیگه. خدا بخل نداره. گفتم امتو که خر ره مو وزیر اعظم جور نمیتنی، مو بخیل نی، او صلاحیت نداره. خدا موگه هر آدم صلاحیت داشته باشه، منی دربار از ما بخل نیه. صلاحیت چطور پیدا موشه، چی استه، ما تمام منی کتابا هم ده انبیا بیان کده، معصومین بیان کده. باید تو بوری بخوانی اینا ره. تو نمیخوانی، ڈایجسٹ خوب میخوانی، اخبار را خوب میخوانی، گھنٹه گھنٹه خبرای فضول فضول را 100 100 دفعه خوب میشنوی، فیلما را خوب تونی، چند کتاب خواندو ر تو فرصت شی نداری. قصوروار خود توی. موگه اگر اگو دختر ریزه که 9 ساله از خاطر کمزوری روزه ایشته نتنه، دیگه د باره ازو حکم شرعی چیه؟ اگر دختر ریزه استه، کمزور استه، ضعیف، ایکا بابی شی احساس مونه، خطره محسوس نه که اگر ای روزه بیگره ناجور موشنه. امتو که یک بنده خدا مو گفت که دختر مو روزه میگره، تمام روز بس دیم پرتو استه، جان شی میلرزه، کمزور موشنه. خو بری ازی بس روزه واجب نیه، ای باید قضای شی بیگره. اگر ای د زور روزه بیگره هم، بازم باید ای قضای شی بیگره، چرا روزه قبول شی نموشنه، باطل روزه شی. امتو گفتم منم د پیرمردا بری ازنا که روزه واجب نیه، او روزه واجب نیه، او روزه بیگره هم باید که کفاره شی ر بیده، الټه کاری حرام موشنه. صلوات بخوانیم. سوال کده که مو علم را، گواره را، ای رنگ ای چیزا ر که مو زیارت مونی، اینا چی رنگه؟ خو اینا شرعاً چون که اینا یادآوری فداکاریای معصومین را مونه د کربلا که او فداکاریا شده، اینا سمبل ازویه. اینا ر زیارت کدو بالکل مستحب استه و اینا مو ر د یاد وفاداری ازو میندازه که ای علم ازو شخص استه که پوره دیست خو ره، تشنگی، پوره جان خو ره بری حفظ اسلام، بری حفظ امام که استه فدا کد. ای علم را که تو زیارت مونی، در اصل منی تو وفاداری پیدا موشه، امزو خاطر بهترین عبادت است اینا. نه چیزا مونه د حد اعتدال بسیار خوب کار است، بسیار زیاد هم ثواب داره. صلوات بخوانی. خو سوال کده، موگه مو که استه پورا فیملی مو از گانا و ډرامه مو پرهیز کده اور بعض اوقات موگه لهذا موگه ما پابند نماز هم استم، بعض اوقات د نماز بسیار لذت محسوس مونم اور د عشق خدا ډوب موشم، لیکن بعض اوقات که استه منی نماز د ذهن ما بد خیالات مایه د باره خدا، د باره اهل بیت بد خیالات مایه، لیکن از بی اختیار موشه. دیگه د او صورت آیا ما از دایره اسلام خارج شدم یا نه؟ خو ای علامت امزی گفتم، شیطان آدم که رست کار کد، شیطان پورا زور خو میزنه که ای آدم رست نشنه، تا که تو د راه نی شیطان رم تکلیف نمیرسه. امی که تو گانا ر بند کدی، ډرامه توخ کدو از ای چیزا پرهیز مونی. ڈسٹرب مونه. خو. دیگه ای علامت امزیه که ای آدم که استه د راه استه، امی که درو از ای چیزا پرهیز کده اور بعض اوقات د نماز لذت می‌بره، بعض اوقات شیطان ای ره چیزا ره میره. چر شیطان بیکار نمیشته، او پوره زور خو بری امی تا آدم می‌زنه، چر مینگه نه ای درو د صراط مستقیم مایه. از ای خاطر آدم ازینا، او روز گفتم ما که از ای کدی خیالات چی رنگ آدم مقابله. اول کلانترین گپ د غم شی نشو. د ذهن تو خیال مه لاپروا شو که چی جنگ شروع نکو. اگر جنگ کدی او د ذهن تو پخته موشنه، چی جنگ شروع کنی که دور کنم، دور کنم، نه. ایتا اگر کدی د ذهن تو پخته موشنه. یک اصطلاح دره منی نفسیات، مگه ذهن تو شرطی موشه. ای بسیار بس مرض جور موشه، بس از او بعد ایر مقابله کدو که چی بسیار سخت کار موشنه. بهترین کار ای که د غم شی نشو، بد خیالات آمد خود خو ره هوش خو ایلا بلا کو، د اگو کار مصروف شو، اگو چیزا کو، مطلب د لاپرواهی نشان بیدی که چی جنگ شروع نکو که او بس د ذهن آدم پخته موشنه، ذهن آدم شرطی موشنه. اور ای شرطی که شد، یک اصطلاح است دیگه نفسیاتی، بس ای مرض را صورت شی اختیار نه، بس کار کلو سخت موشنه، بس ایر ختم کدو کار سخت موشنه. امی تا سوال کده که تازه که د حالت روزه آدم ڈرامه توخ کنه، از او روزه باطل موشه یا نه؟ خو گفتم بسیاری ڈرامه اینا غلط چیزا ره نشان میدن، بسیاری ڈایلاگای شینا غلط است، لباس شینا غلط است. اینا میگره مو ره، اولادای مو ره برین واش مونه. یک بچه ریزه که از بچپن هم غلط لباسا ره توخ مونه، او خود به خود عاشق امزو لباس جور موشه. اور ایر خود والدین از دیست خو ای کار ره کده. حال درسته او گای هم نموگه که ڈرامه که برارا، خوارا، مادرا، شمو هم امیتا کالا بپوشین، او نموگه. لیکن مثلا شمو منی اخبارا دیدین، ما از بچپن میگم، همیشه منی اخبارا، منی میگزین شی زنا ره، ماڈلا ره فوتوی شی داده کد مختلف لباسا. ای بری چیه؟ ای خاموش برین واش کدویه که تو ایر بینگر نو خود به خود جذبات تو امو لبه موره، خود به خود دل تو می‌خوایه خالی امزی چیزا بینگرنی، خود به خود بد خیالات د ذهن تو مایه. اینا برین واش کدویه. مثلا تو چند دنه ره د غلط پوزیشن مینگرنی نه، یک دنه ره که د صحیح حالت حجاب هم دیده، اونجا هم اونمو چیزا ره اپلای مونی که ایم اونمو رنگه. اینا حقایق است دیگه، منی کتابا گفته شده، برین واش کدویه. ای ڈرامه و فیلما بالکل آجکل که د او تخصصی انداز باقاعده شمو اگر دیده باشین، بعض فیلما بری شی ڈاکومنٹری تیار شده، یک سین است بری شی پنج شش کیمره لگیده، از هر اینگل دره اور میگره. چیه؟ خاص نفسیات دانا شیشته، بس اورتو از کدام اینگل ای خوب آدم ره برین واش مونه، امو اینگل ره منی فیلم ایڈیٹ کده مور نشان میده. ایتا خیال نکین که اینا هیچ اثر نداره. دیگه اینا ره باید آدم که خیال شی بیله، کم سے کم توخ کنه. دیگه ایتا گفتم اونا که بر اوتا سیریل است درباره اماما جور شده یا سالم است، مثل کونه ڈرامه بوده، اونا بالکل لباس شی صحیح بود، ڈایلاگای شی صحیح بود، هم چیزای شی. حال مثلا بعض ڈرامه خالی منی شی دروغه، هر گپ ره این نشان میده که اینی آدم بری گپ گپ درو دروغ موگه هر جای. پس ای چیه؟ مور دروغ یاد میده. اولادای ریزه او خو ذهن شی نموفامه، او نمیته تجزیه و تحلیل کنه. منی مو ایقس دروغ گفتو ره نشان میده که مو هم که است بس دروغگوی موشی. اینا حقایق است که خودون شی اقرار مونه، مو د اینزی ذریعه مردما ره برین واش مونی، نظریات مردم ره، پسند شینا ره بدلی مونی. اینا توخ کین مو اوتا کالا موپوشی که د کلچر آزرگی اونا نیه. چرا اینا منی مو مور اینتر آیڈیل فراهم مونه؟ از ای خاطر اگرچه ڈرامه توخ کدو د حالت روزه، روزه ره ظاهری طور باطل نمونه، لیکن معنویت روزه ره باطل مونه. روزه ره چی، انسانیت ره باطل مونه. از منی آدم انسان ره طرف حیوانیت و شهوت پرستی از ای چیزا موبره. دیگه از ای خاطر کوشش کین خود شمو هم کم سے کم ایتر ڈرامه ره، فیلما ره کم سے کم توخ کین، هیچ توخ نکین. و امیتا خصوصا اولادای خو ره از دیست خو نکین منی، چر منی آتش میندازی. قرآن الٹا موگه قوا انفسکم و اهلیکم نارا. خود خو ره، از اهل و عیال خو ره، اولادای خو از آتش بچاو کو. مو الٹا دودیسته اور منی آتش میندازی. ای کار ره باید هم خیال لین. خو سوال کده که مو دا بعض آدما که است ریسلینگ توخ کدو ره شوق شی داره. دیگه بعض ریسلینگای زنا ره هم نشان میده که لباسای ازنا نامناسبه. دیگه ای شرعی حکم شی چیه؟ خو شرعی حکم ازی معلومه که ای تر چیزا ره توخ کدو بالکل حرام استه. چر منی انسان منفی جذبات ره پیدا منه، اول ندف، دویم ندف نکنه، آخری پیدا منه. گفتم شیطان هوشیار استه. اولنه ستیپ تور گایم منه، موگه بیا گناه کو. د پنجم، 10م، 20م، 100م ستیپ بسیار صبر و حوصله هم دره، میگره آدم ره د گناه مبتلا منه. دیگه ازی خاطر ای چیزا شدیداً حرام استه. یک خو هم حرامه، یک ایتا که برین واش کنه آدم ره، ای شدیداً بس حرام موشنه. یک روز ما امی ره بریش د دنیا چی قس حوالی مه، خو اینا تخصصی او قس شاید بری شمو فایده هم نداشته باشه، دمزو مطلوبه کتابای شی بخوان بهتره. خدا ره موگه چی رنگ بشناسی؟ قبل از اینی سوال رکن، امی ره آخرنه سوال امی ره جواب میدم. موگه اگر پیش مو پیسه کفاره نبشه، یعنی مو روزه د کفاره روزه گرفته نمیتنم، ضعیف شدم یا ناجورم، پیسه کفاره ددو رم ندرم که یگو فقیرا ره، مسکینا ره نان کلاو کنم، او رم ندرم، چیکار کنم؟ د ای صورت امی ره موگه مجتهدین که هر چی قس ره دده میتنی، هر چی قس روزه گرفته میتنی، امو قس شی بگه. اگر بالکل نمیتنی، بس 24 گھنٹه استغفار کو. هر ټایم فارغ شدی از خدا استغفار بخوای، بخشش بخوای، کد دل پرسوز، کد دل غمگین از خدا استغفار کو، انشاءالله خدا موبخشه. خو خدا ره موگه چی رنگ بشناسی؟ خدا ره، بری شناخت خدا دوی، یک شناخت علمی استه که مو باید عقیده خو ره یاد بگیری، عقیده خو ره بخوانی. خوب خوب کتابا استه، مثلاً یک کتاب آسان عقاید، انشاءالله منی امزی بوک فیستیول بری شمو میری. اونو کتاب بسیار خوبه، لازمی کتابه که باید د هر خانه داشته باشه. اولادای خو ره، فریضه والدین استه که اولادای خو ره اونا عقاید شی ره یاد بیده، هم ابتدایی احکام ره یاد بیده، اخلاق ره یاد بیده. اگر یاد نمیده، ای مقصر، جوابده استه. درسته ما آل رفتم مدرسه، ما یاد گرفتم یا مر دوستای ما یاد دیده، لیکن اینا چون که کوتاهی کده، از نا پرسان موشنه. ای وظیفه بریز اونا، آل نا که خبر نبوده، اونا حساب شی جدایه. آلی موجوده نسل بسیار اشد ضرورت استه که مو اولادای خو ره ای ضرورت شی ره پوره کنی. خوب خوب کتابا لیکه شده د آسان زبان بری بچای ریزه که چطور اونا ره د مثالا آدم سمجھاو کنه. او کتابا ره بخوانین. مثلاً یک کتاب دمزی سلسله عقاید از آیت الله امینی استه. یک مجتهد ره توخ کن، مایه بری بچای ریزه کتاب عقاید لیکاینه. خو یک وجه بوده که او ای قس کارای علمی ره ایله کده، امده بری بچای ریزه کتاب عقاید لیکه کده. اونا ره آدم بیگره، استڈی کنه، بچای ریزه ره دمزو قصه و داستان و د آسان مثالا شی ره از عقیده، از احکام، از اخلاق آگاه کنه. ای واجب ترین، خصوصاً د ازی دور که اولادای مو درو د ذریعه میڈیا برین واش موشه، واجب ترین کار استه. دیگه آدم بری شی ازی که خدا ره بشناسه، اول عقیده خو ره درست کنه، بوره خوب خوب کتابا ره د ای سلسله مطالعه کنه، صفات خدا ره مطالعه کنه. مثلاً 99 صفت خدا منی قرآن امده، اینا ره استڈی کنه که خدا ره که مو موگی رحمان رحیم، معنای شی چیه؟ متاسفانه بسیاری آدما 40 40، 50 50 سال، 60 سال بسم الله الرحمن الرحیم موگه، امی ره معنای شی خبر نیه. رحمان چیز ره موگه، وضاحت شی خبر نیه. دیگه 99 صفت خدا که منی قرآن امده، اینا ره آدم بری شی کتابا لیکای شده. کتاب استه، نام شی استه اسماء الحسنی، منی ازونای ره وضاحت کده. اینا بری شناخت خدا، خدا ره مو د ذریعه صفات شی شناخته میتنی. علاوه ازی دعای جوشن کبیر، منی ازو 1001 نام خدا استه. دعای جوشن کبیر بخیر صبح شاو، شب قدر استه، اعمال موشنه، میخوانی. دیگه منی ازو آدم بخوانه، اونا ره استڈی کنه، خدا ره میشناسه. ای موشنه علمی طور پر. علمی طور پر که آدم خدا ره شناخت، بس منی آدم صلاحیت پیدا موشه که آدم وجودی طور پر، روحانی طور پر هم خدا ره بشناسه. خدا ره روحانی طور پر که میشناسی، او چی رنگه، او د الفاظ بیان نموشه. د الفاظ او چیز که بیان موشه، علمی سیکشن شیه. روحانی سیکشن شی باید خود تو محسوس کنی. یک آدم که کور استه، پیدایشی کور استه، اور تو رنگ سرخ ره سمجھاو نمیتنی که رنگ سرخ چیه. میتنی؟ او هیچ رنگ هیچ ندیده، او شروع زندگی شی تاریک استه. او نمیتنی بگی رنگ سرخ چی رنگه، رنگ سوز چی رنگه، زرد چی رنگه. او محسوس کردنیه، باید نشان بدی، بگی توخ اینی سرخ، اگر چیم شی قابل دیده. امو طریقه وجودی طور پر، روحانی طور پر که آدم خدا ره میشناسه، بسیار لذت آور استه، بسیار زیاد. دیگه هیچ لذت دنیا مثل بزرگان که د ای حس مبتلا موشدن، گاهی گاهی بعض اوقات شروع که موشنه آدم، گاهی گاهی د عبادتای خو د ازی کیفیت دچار موشه. دیگه اونا باقاعده موگه بری بام خانه خو بال موشد، فریاد می‌زد که کجای بادشاها؟ اونا خیال مونه د عیاشی و د ازی موج و مستی لذتای، باین مر توخ کنن که د ازی چیز او لذت استه که د دو جهان او لذت نیه. ای حقیقت استه، لیکن ای قابل بیان نیه. طریقه شی چیه؟ طریقه شی اینمیه که از گناها دوری کو، عقاید خو ره خوب بفامو، صفات خدا را بری شی خوب استڈی کو، بفامو، فکر کو، آسته آسته صلاحیت پیدا مونی که وجودی طور پر هم خدا را بشناسی، یا ایر د علمی اصطلاح موگه علم حضوری پیدا کنی د باره خدا. امی خس کافی استه. چند دعا کنی. از تمام اول بری تمام مریضا، اول برای ظهور و سلامتی امام زمان علیه السلام و همچنین بری مشکلات، بری ازی تارگت کلینگ که خدا ای دشمنای اسلام را نابود کنه و اینا را د شر خود ازنا گرفتار کنه و همچنین بری امراض و خصوصا او چند مریض که د کینسر مبتلا استن و بعضی دوستا که امینجی التماس دعا گفتن. دیگه مو خود مو چند ناجور دری، بری تمام ازنا د خلوص دل پنج دفعه MIG میخوانی. بسم الله الرحمن الرحیم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. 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 خدایا در ظهور امام زمان علیه السلام تعجیل بفرما. زبان مبارک آن حضرت را بری از مو دعاگو قرار بدی. مو را از یاران و انصار امام زمان علیه السلام قرار بدی. اسلام و مسلمین را سربلند بفرما. کفار و مشرکین و منافقین را سرنگون بفرما. اعمال از مو ره د ماه مبارک قبول بفرما. گناهان همه ما را ببخش و بیامرز. گناهان گذشتگان از مو ره، از والدین از مو ره، اونا که د گردن مو حق دره ببخش و بیامرز. هر چی که بری اولیاء خو نازل کدی د ازی ماه مبارک، بری از مو هم نازل بفرما و هر شر و بدبختی ره از نا دور کدی، از مو هم دور و دفع بفرما. خدایا مو ره توفیق بدی که مو از برکات شبهای قدر استفاده کنی. اعمال از مو ره د شبهای قدر قبول بفرما. مؤمنین که بری افطاری خدمت منن، بری افطاری خرچ منن، حاجات ازنا ره برآورده بفرما. قرض مقروضین را ادا بفرما. اونا که بی اولاد، خدا اولاد نرینه صالح عطا بفرما. اونا که مریض استن و مریضا که التماس دعا گفتن، خدایا به حق پنجتن پاک تمام ازنا ره شفای عاجل و کامل عنایت بفرما. برای تمام مؤمنین، مؤمنات، برای گذشتگان خو، برای علما، شهدا، اونا که د گردن مو حق درن و او مؤمنین که د ایتا مجالس تا پارسال را حاضر بودن آلینین، برای تمام ازنا الفاتحة مع الاخلاص والصلوات. اللهم صل على محمد.